نیکسٹ ہے مونږ سره اوس وګورئ زه هوم پیج ان کوم ٹھیک شو اوس دې کې مونږ سره بینک ٹائپ اکاؤنٹ سمر دی یو یو بی ایل کرنٹ دے ٹھیک شو داغے کیش آن ہینڈ اکاؤنٹ ہم دے پیٹی کیش اکاؤنٹ ہم دے دا بیلنس دی ٹھیک شو اس منگا ریکنسیلیشن کو سچ کم اکاؤنٹ اکاؤنٹ ریکنسیلیشن صحیح شو اینی اکاؤنٹ تو ریکنسائل کوالے شے صحیح شو ز فار ایگزامپل کوما یو بی ایل کرنٹ اکاؤنٹ ریکنسائل کوما ٹھیک شو ما بینک نا سٹیٹمنٹ رو اختلو ٹھیک شو او داغے سٹیٹمنٹ او پلس پل چکم زما دا بینک کالم دے یا بینک چکم اکاؤنٹ دے داغے سر ریکنسائل کوما ٹیلی کوما ٹھیک شو آگے کچھ سر ڈفرینس بھی آپ پکے ایڈجسٹ کو صحیح شو نو دے دا پارا گورا منگ سر بینکنگ کے آپشن دے ریکنسائل صحیح شو دا اکاؤنٹ ریکنسیلیشن دے تمنگا وے ہاں او سو گو رہی فرسٹ آف آل زتا ستا رپورٹ کے خیمہ چمنگ سر بائی ڈیفالٹ ٹرانزیکشنز چکم وی کنا دا اکاؤنٹس ا کلیئر نہیں وی سنگ کلیئر نہیں وی گورا ڈبل کلک کا نو دے کے وہ گورا دے لیجر کے صرف یو ٹرانزیکشن کلیئر دے چکم ما بگننگ بیلنس انٹر کرے ہو خبر ہو رہا سے دے باقی سمرا ڈپازٹس اور وڈرال شوی دی ان کلیئر بولے چماری کنسائل کرے نا ہے آیا دا کم ڈیبٹ شوے دے نو آگا اکاؤنٹ التا ڈیبٹ شوے دے کم کریڈٹ ہم چکا ملے دے آگا کریڈٹ شوے دے کنا صحیح شو نو دا ٹیلی کولو دا پارا مونگ سرا سدی ریکنسائل آپشن دے صحیح شو دا بزا دل تکی دا مطلب پہ آگا کنا چماتا کارش صحیح شو اوسو گو رہی دا داغے یو بی ایل کرنٹ بیلنس دے دا کم بیلنس دے چی کم ماتا خی لگی آرے دا یو صحیح شو دا بیلنس گو رہا 9601-3508.40 صحیح شو اوس برا شو ریکنسائل تا نو ریکنسائل کے چیک کا دلتا نا کم اکاؤنٹ ریکنسائل کو یو بی ایل کرنٹ دا ٹول اکاؤنٹس تے ریکنسائل کو لے شے پوش وے یو بی ایل کرنٹ راوالا نو چے دا دے بیلنس چیک کا گورا سرے 9609875 وجہ دا کم بیلنس دے گورا چیک کا چے کم اول کلیئر بیلنس دے چیک کے 750 دے کنا ریکنسائل کے دے سرا لاسٹ کلیئر بیلنس دینا پس چھ دا سمرا ٹرانزیکشن شوی دی دا ان کلیئر دی پوشوے نو دا برا زما دا با کلیئر کوم فار ایگزامپل ما سٹیٹمنٹ رو گختلو او سٹیٹمنٹ کے ما سرا بیلنس سدے آخو با دینا جودا ہی کنا ٹھیک شو نو زبا دا سے چلو کما چھو اس کو منگ سرا کرنٹلی سٹیٹمنٹ خو اویلیبل نہ دے نو زبا دے بیلنس دا بیلنس برا والا پوش ہوئے نو دا سے دے 9601-3508.40 خو دام نہ دے وجہ بینک مانا سروس چارجز کٹ کری ما سٹیٹمنٹ اوکا تو بینک کے سروس چارجز سمرا 100 روپے صحیح شو نو دا خو ماتا پتہ نہ ہو اس پتہ ہو لے گیا کنا نو دے کے بس 100 روپے کم شی کنا راشا دلتا 100 روپے کم کا 5 بجے بسے شی 4 بجے او دلتا ما انٹریو کڑا لگا نا سلی کلے سروس چارجز دے ڈیڑھ باندھے کم ڈیڑھ باندھے چلتا کٹ کری تر کاغذ اور دلتا با اکاؤنٹ کم لنک شی بینک سروس چارجز کلک کا خا بیا میں اسٹیٹمنٹ ڈیٹیل سراؤ کا تو نو بینک سے گڑی دی 600 روپیز انٹرسٹ ایم ایڈ کرے دے آٹومیٹیکلی نو 600 انٹرسٹ ایڈ شو نو دا بس شی دا با 4 بزیرو شی صحیح دا کنا 600 چی پلس شو دا بزیرو شی اور دے سر چی کم ڈیجٹ دے دا با 4 شی لکہ دا اس مینولی سٹیٹمنٹ اینڈنگ بیلنس طرح سو ہوں گا نا اس کو ما سر سٹیٹمنٹ نہیں شا اور دا زمان سا دے انٹرسٹ انکم دے نو انٹرسٹ ریسیف ما سرشتا کنا دا دے انٹرسٹ انکم ٹھیک شو نو یاد ساتھ دل تو کم بیلنس لکھی چی کم ستا سو سٹیٹمنٹ اینڈنگ بیلنس دے
خبره پوه شو yes. او دلته بس سټېټمنټ چارجز لیکي کم چې سټېټمنټ کې کم هغه چارجز اډ شو yes. دلته به انټرست پیسې لیکي کم یو چې کم سټېټمنټ کې موږ سره هغه دي په خبره پوه شو اوس yes. ما ځان نو لیکل چې موږ سره سټېټمنټ اویلیبل نه صحیح شو او بیا بس وګو دلته به اکاؤنٹ کنیکٹ کو کم یو بینک سروس چارجز او دلته به اکاؤنٹ کنیکٹ کو کم انٹرسٹ انکم کنٹینیو بائی کو زما مخامخ یو بی ایل کرنٹ ریکنسائل شیٹ اوپن شو دا گورا لیفٹ سائڈ تا زما سدی چیکس اینڈ پیمنٹس آگا پیمنٹس سی کم ما پا چیک باندھے کڑی دی نو لگ ٹیلی کئی دلتا ہو گورے چیکس اینڈ پیمنٹس چ سمرم دی دا ہو گورا شتا کنا صحیح شو دا وګورا ڈپازٹس اینڈ ادر کریڈٹس نو دیکھ وګورا دا ڈپازٹ شو کنا دام ڈپازٹ شو نو دا بت چیک کے لکه دا پیمنٹ انٹری بینک کرے گا کلیئر شو کنا راشا سلیکٹ کا اس گورا جیو انٹریم کلیئر کو منا لگ بدلتا جائزہ واخلو بگننگ بیلنس عمرو دا خو هغه سٹارٹ بیلنس کم کلیئر شو ٹھیک شو فی الحال ڈپازٹس اور چیکس پیمنٹ زیرو زیرو دی ولے مالا کلیئرنس نے دے کرے سروس چارجز پکے ایڈ شو 100 روپے سلو روپے انٹرسٹ ان شو سمرا 600 اینڈنگ بیلنس چکم ما اوس ور کر دو دالے کریڈٹ بیلنس چکم پہلے نے بیلنس ہو صحیح شو کلیئر بیلنس اس چکم مونگا کلیئر لاکھ ما کلیئرنس نہ کرے کنا نو فرق پکے سمرا راو راو کنا اس راشا کلیئرنس کوا ورا فرق با اٹومیٹیکلی مارکال کا ڈفرنس شو زیرو شو گورا دی رپورٹ کے اسٹار ہو لگے دان لا انٹری نہ دے شے دا چ کلیئر شی انٹری شی کنا یس دا وک پلا ٹک مارک بش دا دی ریکنسائل مکڑا دا آ نو ٹول خپل اکاؤنٹ ام ریکنسائل کو کنا سٹیٹمنٹ سرا صحیح شو لگا دا دا کم ایک کم انٹری چ بینک نہیں کرے نا اب ہم گدلتا نا ان چیک گورا ما اگا ان چیک کو دلتا سوشو انکلیئر پاتې شو خبر پوه شو او دلته ما سره ڈفرنس سره هغه 2278.50 انٹری شتا ګوره 2278.50 څه دی انکلیئر خبر پوه شو فار ایگزامپل ټول کلیئر نو ګوره ما سره ټو ڈپازٹ انٹری یعنی کلیئر شو او پنځه پیمنٹس انٹری یعنی کلیئر شو کیلکولیٹ یې کړل کنه پس دا غینا بدیل بس ویو ریکنسائل نو چې ریکنسائل نہ وکړو نو دا به اوس دې لاسو کی پلا ایڈجسٹمنٹ به کوي ګورا ریکنسیلیشن پروسیس شروع شو اوکے کا ښه اوس تا نه پوښتنه کوي چې تا ته سمری پکار دی ډیټیل پکار دی دواړه وښایه پرنټ یې کو ځان سره کیږو چې موږ په دې تاریخ ریکنسائل کړو نو دا ما سره فرسٹ سره هغه سمری ټایپ راغه ګوره ریکنسیلیشن سمری د نمبر اینڈ کو د کم اکاؤنٹ یو بی ایل کرنٹ پیریڈ اینڈیڈ 11/30/2008 هر میاشت اینڈ کې ریکنسائل کوو به کنه ٹھیک شو نو اوس ګوره چیکس اینڈ پیمنٹس سمره وو سکس آئٹم ولې پنځه خو هغه وو او یو خو انٹرسٹ هم ریسیو شوی ښه ڈپازٹس اینڈ کریڈٹس چلو اس ددی ڈیٹیل گورم چایا دا کم کم پیمنٹس اور کم کم اغو نو دا چیکس اینڈ پیمنٹس گورا کم چما پیمنٹس کری دی سل روپے پیمنٹ ما کرے رہے کنا اس ما تا پتہ نہ وا اس انٹر شو او دا امین احمد او دا دیل چ کم پیمنٹس مونگا کڑو یس دا کریں گے ڈپازٹ اینڈ کریڈٹس 600 ڈپازٹ شو دا ڈپازٹ شو دا ڈپازٹ شو دا ڈپازٹ شو نو دا تا پرنٹ کا آنسر ہے او سارا صحیح شو نو دل تراشا اس کو ردا منگ سر شو یو بی ایل کرنٹ اکاؤنٹ شو ٹرانزیکشن سے شو کلیئر شو خا ددی اینڈنگ بیلنس گورا سشو 4008.40 شو کنا اس راشا چیک کا بینک ریکنسیلیشن تو دوبارہ راشا یو بی ایل کرنٹ اکاؤنٹ ہوگا نا نو یو بی ایل کرنٹ اکاؤنٹ بیلنس چیک کو گورا 9601400.8.40
alta balance sare 9601400840 khabar apo she no da mung sare sidi account reconcile ta any account any time reconcile kawale she khabar apo she no da account reconciliation I'm a clear cover. I'm unclear. Interest or service charges. Again, I allow to come entry at the bank was stop. Yeah, Danaji, Munga, you are the credit. I'm going to check the credit. Check the deposit credit. Yes, sir. Munga has entered the credit. Tana de credit. Yes, sir. Yes, sir. All the Mahostagal Kida canal. Okay, just Munagado. اخو بتاتا اوخی گنا چې بینک کړي وینو تا ته وری کنسایل کې خدوانه خی چیکس اینڈ پیمنٹس اینڈ ڈپازٹ هغه بکړي وی تا باندې وکړي تا باندې نه ایڈجسٹمنٹ کوم دا غلط کوم دا کې راځي ته خو به خامخه کې کنا تبا نکی مستیک راځي ګورا ته چې کلا ریسیو پیمنٹ کې نوال ته خو به انٹری کې کنا میک ڈپازٹ شي کې نو میک ڈپازٹ بسنګي کې No chitana come entry party, we have entry key manually. Bagay. First way? Deposit key. Welcome. Khabia Rashi Ugore. They can mung sara use register there. Da mung sara us munga register guru. Come account register. Sanga mung sara doctor room key a manual register me. Chida account dumra balance, de dumra running balance, rawan de dumra debit show, dumra credit show, wagera wagera wagera. Us UBL current the register guru. Okay ka. Stama khamak sarago. Register round UBL current sasho register khosh ve dekhe ho gora opening balance nawala daga opening balance ho kan yes toll service charges se sa enter shivi di quick report am print kawale she khosh ve aur dil tane different bank statement download da online download am kawale she Transaction ki chata sa galti wino added transaction am kawale she gora check clear shokana abra poshwe no any changes the paki anytime kawale she any account register tadaltana kate she use register bazaria transfer fund rasha zayama che za fund transfer koma fund transfer na samura cho journal kimda entry kawale she daltam kawale she lakauza vema چ یو بی ایل کرنٹ اکاؤنٹ ڈیبٹ ٹھیک شو یو بی ایل کے دا بیلنس دے کنا 4008 کیش آن ہینڈ نہ پیسے ٹرانسفر کیش آن ہینڈ دا بیلنس زیم چ کیش آن ہینڈ نہ 2,45,600 روپے فنڈ ٹرانسفر بینک نہ کیش تا کنا سر ٹرانسفر فنڈ فرام یو بی ایل کیش ٹرانسفر فنڈ ٹو کیش ٹھیک شو From کے باغ اکاؤنٹ سلیکٹ کے چے چراخ لے کم نہ چراخ لے صحیح شو سیو اینڈ نیو کا نگورا اگے نہ پیسے لاڑے چیک کو چاہے وا کئی لاڑے یا لانڑے من چرا کو لیجر سٹا کنا گورا کیش ان ہینڈ سلیکٹ کا کیش ان ہینڈ کے معصوم رہی ٹری دا دے یو بی ایل کرن فنڈ ٹرانسفر شو صحیح شو دا گرنگے یو بی ایل کرنٹ راشا دا با کریڈٹ سائٹ تر آگلی 2,45,600 دا دے کیش آن ہینڈ آگلی خوش ہوئے دا سا آگا شو فنڈ ٹرانسفرنگ شو صحیح دا کلیر شو دیر دے کم مخ کزم ناو پا ڈاریکٹ دل ترہ شا ریپورٹم تا ایکسپورٹ کولے شے اس را غن نکی گی دا بما آرے دا کو سنگا نکی گی ٹرانسفر کی گی سوال نا پیدا کی گی گورا ایکسپورٹ کا دا خوز منا منا اس را ماں پی ٹرائی کرو گا اس بے ہو گو چیک پی A new Excel. Existing, yeah.
داوال ایکسل ترا کو ڈیٹا نو سر مطلب دا چوس منگا رکھو منگا دا ایکسپورٹ ہم کو سر کنا منگا چوس دا کو ہے دا سر امپورٹ کو امپورٹ آئی آئی ایف فائل کی گئی ایکسل نہ کی گئی آخو چی ستا کلا آئی آئی ایف فائل امپورٹ شی نو پہلا آئی آئی ایف فائل جوڑ شی بیا با آگا کی گئی داو گورا دا ٹول تا سر دے لسٹو آئی آئی ایف چی یو فارمیٹ آگا نہ منی ایکسپورٹ کولے شی امپورٹ کے با آئی آئی ایف فائل امپورٹ کے آئی آئی ایف فائل نہ بغیر نہ امپورٹ کی گئی خبر پوه شوې نو هغه چې ته ایکسپورټ کې اول آی ایف فایل نو پس دا غې نه ته امپورټ کولی شي آی ایف فایل صحیح شو.